السلام علیکم میݙے یوٹیوب فیملی ممبر، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تے شکر الحمدللہ میں ٹھیک ہاں تے زبردست ہاں۔ تساں سارے دوستاں بھراواں دی دعاواں۔ تے بابا تاں ڈھیر کوشش کیتی ہے، بہرحال تے بقایا سنگت کوئی ݙو چار ڳالھیں کرنیاں ہن، ویڈیو بݨاوݨ دا مقصد ہے میں کہ دوستاں بھراواں نال شیئر کراں تاکہ میکوں سارے دوست بھرا اپݨی اپݨی سوچ، اپݨی اپݨی سمجھ نال میکوں ݙسیسن، کمنٹس دے وچ ݙسیسو بھئی میں ایندا کیا حل کراں تے کیا کراں، ٹھیک ہے۔ تاں میں تہاکوں فیملی ممبر سݙینداں تاں تہاݙے نال ڳالھ شیئر کرݨ لڳاں۔ تے بندہ ڳالھ اتھاں ہی شیئر کریندے جتھوں جواب ملدا ہے۔ میں امید کراں تساں سارے میکوں کمنٹس وچ جواب ݙیسو، ٹھیک ہے۔ تے میں اپݨی ڈیوٹی تے آیا ہویا ٻیٹھاں۔ تے میں کہیا چلو ساری سنگت نال ڈسکس شیئر کر گھناں، ڳالھ گپ تھی ونڄے۔ تے میکوں ݙس ہی ݙیون تے کیا میں کراں تے کیا میں نہ کراں، ٹھیک ہے۔ اچھا، جیڑھی ڳالھ ہے سنگت، جیڑھی میں ڳالھ کرݨ لڳاں، تساں سارا توجہ نال سݨنی ہے۔ ڳالھ اے ہے جو تساں حالیں تئیں توں پہلے ڳالھ ݙسݨ توں پہلے ہک ٻئی ڳالھ، جو جلدی نال میݙا چینل جیڑھے نویں آوے سبسکرائب کر گھنو، لائک کر گھنو تے شیئر کرو تے کوئی چنڳا جیہاں کمنٹس وی کرو، ٹھیک ہے۔ اچھا سنگت، ڳالھ اے ہے جو میݙے ݙیکھݨ والے ݙیہدے پئے ہوسو، میݙے سبسکرائب تے سارے پورے تھئے، 1500 تھی ڳئے خیر نال۔ کجھ اتاں تھی ڳئی ہے، ٹھیک ہے۔ تاں 1000 چاہیدا، میݙا 1500 تھی ڳیا، 1550 دے لگ بھگ ہے تقریباً، ٹھیک ہے۔ تے سنگت جیڑھا ہݨ مسئلہ آندا پیا نا میرے کوں، میں مسئلہ تہاکوں ݙسݨ لڳاں تے سارے بندے اپݨے اپݨے طریقے نال ݙسیسن کمنٹس دے وچ۔ تے میکوں ݙساؤ میں کیا کراں تے کیویں ٹھیک رہسی، ٹھیک ہے۔ سنگت، مسئلہ اے ہے جو ویڈیو تاں میں کافی ساریاں بݨائن، ہݨ میں ہک ݙو ݙینہہ چھوڑ کے ویڈیو بݨیندا کھڑاں، اڳے تاں ڈیلی بیس تے بݨیندا ہامی۔ جیڑھی اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد ہوندا میں صرف تہاݙے کول ہک ڳالھ پچھݨی ہے جو انہاں میکوں جواب کمنٹس وچ ݙیوݨا ہے، ٹھیک ہے۔ ڳالھ میں اے پچھݨا چاہندا ہامی جو سنگت، جیڑھا واچ ٹائم ہے، ڈھیر سارے دوست ایہو جیہے ہوسن، سبسکرائبر تاں پورے تھی ویندے لیکن واچ ٹائم پورا نہیں تھیندا۔ ٹھیک ہے، سارے میکوں ݙسیسو جو میݙے چینل تے واچ ٹائم پورا نہیں ہوندا پیا، او میں کیویں کراں؟ کوئی خاص ویوز نہیں آندے پئے، 250، 300، 400 ویوز تے ڳئے ودے، ویوز ہی نہیں آندے پئے۔ تے سبسکرائبر او پورے ہن تے واچ ٹائم ہی نہیں آندا پیا۔ اے سارے میکوں جلدی جلدی نال کمنٹس وچ ݙسیسو میں کیا کراں۔ جیڑھے میرے چینل تے نویں آئے پئے، میری ویڈیو ݙیہدے پئے، او جلدی نال لائک کر گھنو، سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو، ٹھیک ہے۔ تے بقایا سنگت، میں ڈیوٹی تے ٻیٹھاں، میں ݙیکھاں تھوڑا جیہا کم کر گھناں تے ملدے ہیں ݙیہاڑ ݙو دی ویڈیو چ۔ اللہ حافظ۔ میں ولا ݙیکھاں ناں چا کے ݙسیساں میکوں کہیں کہیں بندے میکوں جواب ݙتا تے کہیں کہیں نہیں ݙتا۔ میݙا اگر واچ ٹائم پورا تھیا تاں کیویں تھیا۔